السلام علیکم، میں محمد عمران، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی بوائے۔ اڄ اساں ڳالھ کرݨ آلے ہیں کیڑھے ٹاپک تے، تساں آپ ݙیکھ گھدا ہوسے تھمبنیل دے اتے کہ کیڑھا ٹاپک ہے۔ اساں اڄ ڳالھ کریسوں ویلے منڈے دے بارے کہ ویلا منڈا آخر کار وائرل کیسے تھئے، کیویں تھئے، کتنے ٹائم بعد تھئے، کیڑھی کیڑھی چیزاں دشواری دا سامݨا کرݨا پئے۔ تے اڄ دی مزیدار ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں کر گھنو سبسکرائب تے ویڈیو کر ݙیو لائک۔ تاں کرینے اڄ دی ویڈیو سٹارٹ۔ ویلے منڈے کوں وائرل تھیوݨ واسطے کم از کم 3 توں 4 سال لڳ ڳئن وائرل تھیوݨ واسطے۔ کافی اوکوں دشواریاں آئن ایں کم دے وچ، لیکن اوں بندے نے ہکو اچھائی کیتی ہے کہ اپݨا کنٹینٹ نہیں چھوڑیا۔ لڳیا رہ ڳئے، لڳیا رہ ڳئے، لڳیا رہ ڳئے، آخر کار او کامیاب تھی ڳئے۔ ڳالھ آندی ہے اوندی ویڈیو وائرل کیرلے تھئی ہے۔ اوندی اوں ٹائم ویڈیو وائرل تھئی ہے 4 سال دے بعد، جس وقت او ویڈیو بݨیندا کھڑا ہئی تے اوندی ہک ویڈیو ہے جتھوں رکشہ لنگھیندا پیا ہک پٹھاݨ پل دے اتوں، تے او پل ہئی خطرناک۔ اوندا اوں تھمبنیل بݨائے، اوندی او ویڈیو شوٹ کیتی، ٻہوں خطرناک جگہ ہئی تے اوں رکشہ پار لنگھا گھدا ہئی۔ او اوندی ویڈیو وائرل تھئی ہے ویلے منڈے the first. تے اساں لوک ݙو چار ویڈیو بݨاوݨ دے بعد چھوڑ ݙینے، یار ساݙی ویڈیو تے ویوز نہیں آندے، لائک نہیں آندے پئے۔ اے غلط ہے۔ اساں محنت کروں، لڳے رہوں، لڳے رہوں، ویوز کوں ݙیکھوں نہ یار ساݙے کتنے آندے پئن۔ یوٹیوب کوں چاہیدا، یوٹیوب آپاں کوں چیک کریندے کہ بندہ عارضی ہے، لڳاتار چلݨ والا ہے۔ جس وقت آپاں لڳاتار چلسوں، اپݨی ویڈیو کوں مسلسل ہکو ٹائم تے اپلوڈ کریسوں، ایڈیٹنگ کریسوں، اچھا تھمبنیل بݨیسوں، ہیش ٹیگ جتنا کجھ لڳدا ہے ایندے وچ یوٹیوب تے پوری محنت کریسوں، انشاءاللہ اپݨا رزلٹ اچھا آسے۔ اللہ تعالیٰ کہیں دی محنت نہیں رکھیندا۔ آپاں لوک آہدے ہیں وی اساں آؤں تے مہینے دے وچ ساݙا چینل مونیٹائز تھی ونڄے، ساکوں ارننگ سٹارٹ تھی، اساں پیسے نال کھیݙوں۔ اے کم نہیں تھی سڳدا۔ یوٹیوب تے اگر آوݨے تاں یوٹیوب آپاں کوں تھوڑا ٹائم گھندے، آپاں کوں سمجھدے، اپݨا کنٹینٹ ݙیہدے۔ اگر آپاں سمپل میرے لڳا ولاگنگ کریسو تاں ٹائم تہاکوں لڳسے، لیکن تہاݙی گروتھ آہستہ آہستہ پکڑیندی مضبوط تھیندی ویسی۔ ہاں، تساں شارٹس